اے میݙی منت آر پی او ڈی جی خان کوں ہے۔ چاچو سجاد احمد، اگر میݙی ویڈیو تیݙے سامݨے آوے تاں تھوڑا جیہا غور کریسیں۔ میں انسان ہووݨ دے ناطے تیکوں میں منت ترلا کرینا۔ میں ہک تھیلیسیمیا دا مریض ہاں، میکوں جیوݨ واسطے روا ݙے۔ تساں جیڑھا کم چاہو حکومت کن کروا سڳدے وے۔ ساݙا وی ہک پکا علاج ہے۔ ساکوں جیڑھا ہر مہینے خون نہ لڳسی، ساݙا بون میرو ٹرانسپلانٹ تھیندا ہے۔ آر پی او ڈی جی خان، میݙی تیکوں التجا ہے، مہربانی کر کے میݙے کم تے توجہ ݙے چا۔ میݙے جیہیں کئی لال جیڑھے سوشل میڈیا تے کوئی نی، میں تے انہاں دی آواز اٹھیندا پیاں۔ ساݙے تے مہربانی کرو۔ میکوں ݙیکھݨ آلے تے میکوں چاوݨ آلے، جتنی جلدی تھی آوے آر پی او تک میݙی ویڈیو پہنچاؤ۔ اے تہاݙا اللہ بھلا کرے۔ میں وی تہاݙے بغیر اندھارا ہاں۔ ڳالھ سݨ وی گھنو۔ تساں وݙے اعلیٰ حکام وے تے تساں میݙی ویڈیو تے توجہ کرائے۔ اے شالا تساں جیوو۔ والسلام۔